ایسی اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ کوݨ آدھے ویندی مر ہے زندگی؟ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ مہربانی۔ کوݨ آدھے ویندی مر ہے زندگی؟ موت دی وی ہمسفر ہے زندگی۔ کوݨ آدھے ویندی مر ہے زندگی، موت دی وی ہمسفر ہے زندگی۔ زندگی کوں زندگی تے غور نئیں۔ ݙو زندگیاں ہن نا سائیں، ہک دنیاوی، ہک آخرت دی۔ زندگی کوں زندگی تے غور نئیں، تہوں تاں شاکر دربدر ہے زندگی۔ کوݨ آدھے ویندی مر ہے زندگی، موت دی وی ہمسفر ہے زندگی۔ زندگی کوں زندگی تے غور نئیں، تہوں تاں شاکر دربدر ہے زندگی۔ ہک ݙوہڑا، ہک غزل۔ ایویں ڄٹاکی غزل ہے، جیڑھی ہر بندے کوں سمجھ آویسی۔ کجھ یاداں وی یاد آ ڳن، ول اے غزل وی یاد آ ڳئی ہے۔ کرݨ آیا ہے کم جیڑھا، مکا گھن شام توں پہلے۔ واہ، واہ، واہ۔ واہ۔ سجھ ابھریا پیدائش، 9 وڄے بچپن، 12 وڄے جوانی، 4-5 وڄے ٻڈھیپا، مغرب کوں موت۔ کرݨ آیا ہے کم جیڑھا، مکا گھن شام توں پہلے۔ کمائی کل کوں جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ کرݨ آیا ہے کم جیڑھا، مکا گھن شام توں پہلے۔ کمائی کل کوں جو کم آوی، کل بروز قیامت۔ کمائی کل کوں جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ ابھردے سجھ حیاتی دا، تاں ہک واری ابھردا ہے۔ ابھردے سجھ حیاتی دا، تاں ہک واری ابھردا ہے۔ ایں سجھ توں فائدہ چا جتنا، توں چا گھن شام توں پہلے۔ واہ جی واہ۔ اندھاری رات وی ہوسی قبر۔ اندھاری رات وی ہوسی، اے چن تارے وی نہ ہوسن۔ اندھاری رات وی ہوسی، اے چن تارے وی نہ ہوسن۔ جے ݙیوا ٻالݨا ہووی، ٹھہا گھن شام توں پہلے۔ واہ۔ تاج صاحب۔ میݙا وݙا بھرا تاج صاحب۔ اے شعر میکوں پسند ہے۔ کوئی اے نہیں آہدا کہ میکوں میݙا ہی شعر پسند ہے، مگر میکوں ہے۔ واہ، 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 واہ۔ سفارش ہک نے کرݨی ہے، سفارش ہک نے منݨی ہے۔ سفارش ہک نے کرݨی ہے، سفارش ہک نے منݨی ہے۔ متاں ناراض کوئی ہووی، منا گھن شام توں پہلے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ سفارش ہک نے کرݨی ہے، سفارش ہک نے منݨی ہے۔ متاں ناراض کوئی ہووی، منا گھن شام توں پہلے۔ واہ، واہ جی واہ۔ دعا کوئی ایجھی ہوندی ہے، جو ہر مشکل ٹلیندی ہے۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ بھاویں دنیا تے ہووے، بھاویں قبر اچ ہووے، آخرت اچ ہووے۔ دعا کوئی ایجھی ہوندی ہے، جو ہر مشکل ٹلیندی ہے۔ کہیں مجبور دی شاکر، دعا گھن شام توں پہلے۔ آہدے پن غریب نہیں آکھیا، یتیم نہیں آکھیا، کہیں مجبور دی۔ دعا کوئی ایجھی ہوندی ہے، جو ہر مشکل ٹلیندی ہے۔ توں کہیں مجبور دی شاکر، دعا گھن شام توں پہلے۔ واہ، واہ، واہ۔ غزل دے ݙو شعر، خاص کر شعراء کرام دی نذر۔ بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ اچھا پیغام ہے۔ بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ گلاباں کوں انگاریاں تے سکاوݨ ٹھیک نہیں۔ اللہ، واہ۔ بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ گلاباں کوں انگاریاں تے سکاوݨ ٹھیک نہیں ہوندا۔ برابر سجھ دے کھڑنا ہئی۔ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ اللہ۔ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ کہیں دے گھر دے ݙیوے کوں ٻجھاوݨ ٹھیک نہیں۔ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ کہیں دے گھر دے ݙیوے کوں ٻجھاوݨ ٹھیک نہیں ہوندا۔ بطور پیغام ہک ٻئی غزل۔ حیاتی جیویں گزرے پئی، بس اونویں توں گزاری رکھ۔ حیاتی جیویں گزرے پئی، بس اونویں توں گزاری رکھ۔ چلو مٹی دے دبھے سہی، محل اڳلا اساری رکھ۔ حیاتی جیویں گزرے پئی، بس اونویں توں گزاری رکھ۔ چلو مٹی دے دبھے سہی، محل اڳلا اساری رکھ۔ توں عالم ہیں یا ذاکر ہیں، سکالر ہیں یا شاعر ہیں؟ توں عالم ہیں یا ذاکر ہیں، سکالر ہیں یا شاعر ہیں؟ اچھائی دی سوچ رکھی کر، مغز ایویں نہ ماری رکھ۔ اچھائی دی سوچ رکھی کر، بزرگ حضرات، میݙی عمر دے لوگ یا میں کنوں وݙے لوگ، ہک شعر۔ ٻڈھیپے وچ تاں سوچاں کوں جوانی آندی ہے شاکر۔ ٻڈھیپے وچ تاں سوچاں کوں جوانی آندی ہے شاکر۔ اڄاں دیگر ہے مغرب تئیں، پکھی پرواز جاری رکھ۔ ٻڈھیپے وچ تاں سوچاں کوں جوانی آندی ہے شاکر۔ اڄاں دیگر ہے مغرب تئیں، پکھی پرواز جاری رکھ۔ میں تھک پیاں۔ تساں ٻیٹھے وے کافی دیر دے، نہیں تھکے۔ ول ہک غزل ٻئی۔ مگر کوئی شعر ضائع نہ تھیوے۔ اگر اے ضائع تھیوے، ایویں آکھائے میݙی محنت تے پاݨی ہے تے میݙا قتل تھی ڳیا۔ سارے تاڑی مارو۔ دلیلاں کفر ݙے ݙے کے، دلیلاں کفر ݙے ݙے کے خدا توں کر جدا ݙیندے۔ دلیلاں کفر ݙے ݙے کے خدا توں کر جدا ݙیندے۔ ولا کوئی سوچ وچ آ کے انا الحق دی صدا ݙیندے۔ کمال ہے بابا، کمال۔ دلیلاں کفر ݙے ݙے کے خدا توں کر جدا ݙیندے۔ ولا کوئی سوچ وچ آ کے انا الحق دی صدا ݙیندے۔ مخالف جتنے جابر ہن، توں حق دا کعبہ نہ چھوڑیں۔ مخالف جتنے جابر ہن، توں حق دا کعبہ نہ چھوڑیں۔ خدا چاہوے ابابیلاں کنوں ہاتھی مرا ݙیندے۔ مخالف جتنے جابر ہن، توں حق دا کعبہ نہ چھوڑیں۔ خدا چاہوے ابابیلاں کنوں ہاتھی مرا ݙیندے۔ قابل غور شعر ہے۔ ذرا زیادہ توجہ ݙیسو۔ محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری۔ محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری۔ او ٻہوں وݙا منافق ہے جو ہر کہیں کوں دعا ݙیندے۔ محبت وچ تے نفرت بد دعا ساری۔ جیکوں سمجھ نہیں آئی، میں ݙسینداں۔ پیو دے قاتل کوں دعا ݙیسو؟ ٻولو تاں سہی۔ غیرت عزت دے قاتل کوں دعا ݙیسو؟ انڈیا دی فوج کوں دعا ݙیسو؟ یزید کوں دعا ݙیسو؟ ول اے کیا ہے؟ یا اللہ، ہر دی خیر، ہر دا بھلا۔ ہݨ سمجھ آئی ہے؟ مہربانی۔ محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری۔ او ٻہوں وݙا منافق ہے جو ہر کہیں کوں دعا ݙیندے۔ توں ہر مجبور دی شاکر کریں خدمت جتی تھیوی۔ توں ہر مجبور دی شاکر کریں خدمت جتی تھیوی۔ جو کوئی بہلول اڄ کل وی بہشت اچ گھر ودا ݙیندے۔ توں ہر مجبور دی شاکر کریں خدمت جتی تھیوی۔ جو کوئی بہلول اڄ کل وی بہشت اچ گھر ودا ݙیندے۔ میݙا بھرا اڄ نی پڑھیا۔ اے ہوندے حصے دا ہے آخری ݙوہڑا۔ آدم دی مٹی بھا کوں مل۔ چار عناصر ہن کائنات دے، پاݨی، مٹی، بھا، ہوا۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل ڳئی اے۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل ڳئی اے۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری۔ کہیں جہنم ݙٹھی ہے؟ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، کہیں خیر جزا کوں مل ڳئی اے۔ جنت وی کہیں کہیں ݙٹھی۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل ڳئی اے۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، کہیں خیر جزا کوں مل ڳئی اے۔ جتھ کتھ وی ہئی بس ہک دی ہئی، ہر حمد ثنا کوں مل ڳئی اے۔ جتھ کتھ وی ہئی بس ہک دی ہئی، ہر حمد ثنا کوں مل ڳئی اے۔ بھانویں اکھ شاکر نی ݙیکھ سڳی، میݙی سوچ خدا کوں مل ڳئی اے۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل ڳئی اے۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، کہیں خیر جزا کوں مل ڳئی اے۔ جتھ کتھ وی ہئی بس ہک دی ہئی، ہر حمد ثنا کوں مل ڳئی اے۔ بھانویں اکھ شاکر نی ݙیکھ سڳی، میݙی سوچ خدا کوں مل ڳئی اے۔